السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي وحده، الصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. يوسف إن كان دارس شو إشاسي أكيد أسبتن أو كتاب شكلان كتاب التوحيد شكل الإسلام محمد بن عبد الوهاب التميمي رحمه الله سز أو أتم يوسف شرح شكلان الملخص في شرحه كتاب التوحيد يزن شيخ صالح الفوزان حفظه الله سنشي أشباتي مسنب سنديز يتكاو الله سنشن كيز أشمون شيخان چو غنيتن بغير عنوان توپيك عنوان رادبونج عنوان كيشو وجوب توحيد آتماز دي ست دلائل توحيد كيز وجوب اسبت غني دليل وشيس غني دليل كي آسو شيء آد وما خلقت الجن والإنس إلا ليعبدون وقوله ان پچ دیم دلیل دیمان وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا یہ سورہ اسراء آیت یعنی بنی اسرائیل کی آیت آیت نمبر 43 نعم وقضى ربك اور فصل جو تو پروردگارن الا تعبدوا یعنی عبادت کرنے الا اياه سوائے تم سن زیات وبالوالدين احسانا اور مولا اسماعیل رُت سلوك بعد كيف تأتي آيات مثلا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما وإن أجر تمن مجلس ماجم ز يعني دشوي يا دائما أخ كات إيج مزوب بجلس مثلا فلا تقل لهما أف تمن مكري أهت ولا تنهرهما اور نهي آپ ان کو جھرو کہیں گے يعني بت پھرن بت چن پھرن وقل لهما قولا كريما اور تمن سے کلام ہی کرنے رُت کلامی کرنا کریم کلامی کرنا نرم کلامی کرنا یہ شو مکمل آیت اچھا گویا سی آیت بینا چھے وَقَضَى رَبُّكَ عَلَّا تَعْبُدُ إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اولا وہ شو اس گوڑ امیک الفاظ گوڑ نے چون مت شاکنے دین قضا گوڑ نے کس لفظ شاکنے دین قضا قضا کیا گو قضا گو امارا ووسا امارا و وصا و وصا ها ریپورٹن نعم و وصا امارا کیا چھ سمانا حکم دینس وصا کیا گو وصیت کرنس تاکیدی وصیت کرنس والمراد بالقضاء هنا القضاء الشرعی الدینی لا القضاء القدری القونی کو قضاء سن شیخ نے دین زکسم کیا قضاء شرعي وقضاء ديني إلى كويس قضاء الله ينقسم إلى قسمين ها ينقسم إلى قسمين كيا نمبر أك قضاء شرعي قضاء شرعي اور نمبر ذا قضاء قوني شرعي تديني گو كوني قوني قضاء شرعي كيا گو لا يكون إلا فيما يحبه الله يحبه الله يحبه الله يجوز وقوعه يجوز وقوعه وعدمه وعدمه نعم جیسے یہ ہے آیت بینہ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُ إِلَّا إِيَّا وَبِالْوَالِدَيْنِ فَتَكُونُ قَضَى بِمَعْنَى شَرَعَ
أو وصى أو وصى. نعم. كاليوكش قضاء شرعي لا يكون إلا فيما يحبه الله يجوز وقوعه وعدمه. آية شيء وقضى ربك ألا تعبد إلا إياه وبالوالدين إحسانا فتكون قضاء بمعنى شرع أو وصى. بيقول قضاء قوني يكون فيما أحبه الله أحبه الله وفيما لا يحبه لا يحبه. لا بد لا بد من وقوعه لا بد من وقوعه جايسه وقزينا الى بني اسرائيل يش في الكتاب لتفسدن لا تفسدن في الارض في الارض شايت بينا والفساد ايش لك هيدا والفساد لا يشرعه يشرعه الله ولا يحبه ولا يحبه. تينا ذلك كاليو كاش تينا ذلك أشوان يس قضاء شو يشو بمعنى أمارا ووصا قضاء معنى كو كن چيزو خوكم تيون يا وسيات كارين بمعنى قضاء أمارا أو وصا. بعد كيف نش قضى الله ينقسم إلى قسمين يس الله تعالى سندي قضاء شو يا يي قضاء أمارا ووصا يش قضاء قسمين يون دون يون آغو قضاء شرعي يون اور بياغو قضاء كوني يون قضاء كوني يون. قضاء شرعي يون كيغو لا يكون إلا فيما يحبه الله يس شو لازمي طور سو چيز يت الله تعالى شو پسند كران يس قضاء شرعي شو اچ الله تعالى كيا كران پسند كران يجوز وقوع يه كي واقع تي گشت و عدم يه كي واقع تي گشت يعني الله تعالى يي تان چيزن پسند چنا كران جشن ضروري كي تم چيز هكن سري واقع تي گشت تم هكن واقع تي كي گشت كي هكن واقع گشت كهين جايشه وقضى ربك الا تعبد الا اياه الله تعالى چ فوصل كرمت عبادت كم سزي كارن الله تعالى چ عبادت پني پسند كنا چسنا سيري شاء الله تعالى سنزي يوز عبادت كران نا اوڑش كران اوڑش كران گو يه كي وقوع تي گشت يه كي وقوع تي گشت كي هكن كرت يه عبادت كي هكن كرت يا اتما چ وبل والدين احسان كي هكن مالس ماشت احسان كرت كي هكن كرت گو یہ چھن ضروری کی سری کیا کیا کہ سوری واقع ہے کہ ہے کہ واقع گشت کہ ہے کہ واقع گشت مگر یہ چھ لازمی کہ اللہ تعالی چھ قضا شرعی اس محبت اصل محبت کرن فتکون قضا بمان شرع او وصا یعنی یہ شریعت ربن دیت یا یہ مش وصیت کر ربن اذن چھ وصیت آمد اذن نہ حکم آمد اچھا منو قضا اون شرعی اون بیا گو قضا اون کونی تی کیا گو یکون فی ما احبه الله و فی ما لا یحبه آتھ ہے کہ اللہ تعالیٰ کنی چیز محبت کرے تھے کنی چیز ہیکن محبت کرے کیا مطلب لا بد من وقوع مگر یہ لازمی طور واقع گسان تو کیا ونس ضروری چھ نہیں گس پھلی واقع یا کیا ونس یہ گس واقع جیسے وقزینا الى بنی اسرائیل اشکر فصل بنی اسرائیل ہند خاطر پھل کتاب کتاب مزن لطف سے دن نہ پھل ارض تو کہ زمین اس میں فساد اور یہ گو واقع زمین اس میں ممکن ہے فساد ہے چھاکن کی ہے اس کیا ہوتا بھائی ول فساد فساد چھ گسان قتل چھ گسان یہ چھ گسان اللہ تعالیٰ سندی مشیت سی اللہ تعالیٰ سندی اذن سی چھ نہ گسان مگر لا یشرعہ اللہ ولا یحبہ نہ چھ ربن دوپ تھی کرو فساد
نو چوروب کرا فسادس پسن مگر واقع شو یا مسئلہ سمجھ تری فکرے یہ پر تقدیر چھ سمجھن اگو تقدیر شرعی بیا گو تقدیر قونی چھنا یعنی یوزن کا سانچ کی جیسے اپ تاب نیرون زمین ہن نیرون بنیل یین سہلاب کھتین کیا چھس ونان یا زلزل وغیرہ یم سری چیز یم چھس ونان قونی یم چھ وقوع گسان لیکن یہ چھن ضروری اللہ تعالی کیا کر سانی قضا قونین پسند فساد نہ کر رو پسند مگر فساد چھ گسان قتل مگر رو پسند مگر قتل چھ گسان نام آوا یہ سمجھ اچھا پچھو ربو کا رب کے مسوانا یہ مٹا آوا وقضينا الى بني اسرائيل في الكتاب لا تفسدن في الارض لكي كي دي لا تفسدن في الارض يعني يمكن زمين پر ضرور فساد ضرور بھی ضرور فساد کیا اس میں چ نوئی تاکید تھی تے اس میں چ لامی تاکید تھی لا تفسدن في الارض کر دی مو فساد پتہ نہیں ہوئی وال فساد لا يشرع لا ولا يحب نشر ربني ایسی شرع کر متن ہم حکم دیت متن اور نہ اللہ تعالی پسند کرن کلیئر چلے أم بات كيف ربك رب كم اسمانا رب كم اسمانا ربك سوغو الرب هو المالك المتصرف رب كم اسمانا ويش الرب يوغو المالك المتصرف متصرف كم اسمانا یم سند کائنات سند عمل دخل آس یم سند اتھارٹی آس گو رب گو اس مالک چھ اور اس متصرف چھ اس متصرف چھ متصرف سواد تریو زبر متصرف یعنی یم سند عمل دخل چھ کائنات سند الذی رب جميع العالمین بنعمتہ یم تمام عالمین اس تربیت کر پل پوش نورش کر پنیو نعمتو سۭتۍ پنیو نعمتو سۭتۍ اللہ تعبدو الا ایہ یہ کیا گو ای ان تعبدوه ولا تعبدوا غیره تو کہ صرف صرف اللہ تعالی سن بندگی عبادت تم سوارین بے کوشش وبالوالدین احسانا یہ کیا گو ای وقضا ان توسنوا بالوالدین احسانا یمی تو تی ربن فاصلہ یمی تو کر ربن حکم تو کہ مال ما سید احسان کما قضا یہ پر ربنی فاصلہ دیت ان تعبدوه تو کہ تم سوار بے کوشش عبادت ولا تعبدوا غیره یعنی تہذ یوت عبادت کرو تمس ورائے کرو بے کوشش عبادت یا سمجھ سارے ٹرم آیا سمجھ میں نام کہتے المعنى الاجمالی للآیا امیک اجمالی معنی مختصر معنی مجمل معنی سو کیا گو الاخبار رب دیتا اس خبر ان اللہ سبحانہ و تعالی امر کہ رب العالمین ان قرآن حکم ووصا بے کرن وسیعت على السنی رسولی کہ جو زبانوں سوچ پنو رسول ہز زبان سوچ ال سن کم جمع لسان کیا دیت خبر اہس بدا وحدہ دون ما سوا تم سنچ عبادت کرنے ساری ترت جیسے کلم کیا لا الہ الا اللہ نعم وسن الولد الى والدہ احسان بیس اولاد پنس مالس ماج سی کران احسان رت سلوک حسن سلوک بالقول والفعل یہ صرف زبان سی یوت زبان سے دیکھتے ہیں ان میں یہ زو ات سے ایسے تھا پر لگا ہوا نہیں فعلن تھی تو قولن تھی احسان ولا یسی الیہما اور یہ من سے تین بدترین طریقے سے پیش بر سلو کرنے من سے لانہما اللذان قاما بتربیت فی حال صغره و ضعف تے کیا جی یم چھنا تے مول موش یم سانس یلے بچپن ہو اسی کمزور اسی محتاج یم چھنا تے میدن تربیت کرم تربیت چھن مہا صرف یوت یوت کہ اس کھانا چانا یا پوشاک تربیت باقی تھی اخلاق ہچنک دین ہچنک رب سن تعارف دس لکٹ موج رٹا کھن سا کس ونان اللہ اللہ آج ہمٹی ڈمٹی چھنا ونان توے بچے تھی وچو ان کی عجیب آز معاملات لکٹ بچے شد آسان کیا ان لکٹ مول موج کر امکو ہاں اللہ اللہ وغیرہ نعم حتی قوی وشتد پانے چھ آسمان وتھ مت اس کی پہ مضبوط بی قوی بنی مت اس بنائم پیرنٹو یم وچ لکٹ پہ یہ کورمت مناسبت الآیہ للباب اچھا یت آیہ تہ بنی کیا سنس بابس سی تعلق اس کیا باب چلان
وجوب توحيد، وجوب التوحيد. آيات كي هيني ساتمز وقضى ربك ألا تعبد إلا إياه وبالوالدين إحسانا. نما آيات كي تعالو كي ساتمز أن التوحيد هو عقد الحقوق تمام حقوق مز يتساري خود زيادة تأكيد عقد كي أقول ساري خود تأكيد هو الحق سو كم سند حق شايسي يتساري خود زيادة تأكيد آي كارن سو قول وأوجب الواجب اور تمام واجبات ما سارس تاپس بيات سو لأن الله بدأ به في الآية يم ستيل الله تعالى ني آية شروع كر سو كم ست كرن شروع الله تعبد إلا إياه سو قول رب سند حق گو اولین حق کم سن چوکیز بندس اللہ تعالیٰ سن ولا يبتدا الا باحمل فل اهم تکیازی شروع چھن یوان کرن تمی سجن یت اہمیت آس شروعات کم سیت یوان کرن یت اہمیت آس اس سن پانی پروگرام کرن شروع کم سیت مثلا گاش کرن تلاوت سیت گو ای مطلب کیا گو اللہ تعالیٰ سن اس کلام اس اہمیت چھنا نا ما یستفاد من الآیہ یہ آیت بینمت کم فوائد گئی سوچل نمبر آئے أن التوحيد هو أول ما أمر الله به من الواجبات تمام واجبات ومز يس قدنك واجب شو يمي خكم اس ربن كور سو كيا شو توحيد سو كيا شو وهو أول الحقوق واجبات العبد اور بندس يس الله تعالى سن حقوق كي بندس بيتن تمو حقوق ومز سرس كس حق شو قدنة الله تعالى يو جانو پر معبود برحق نعم ما في كلمة يسي كلمة شنا لا إله لا إله إلا الله يقول هذا آية ما صحيبت كيف تقول صحيبت وكذا ربك فتك آو الله تعبدو الله تعبدو الله تعبدو فتك آو إلا إياه إلا إياه قول يوسي قولي شانشنا آية اللہ تعبدو یہ لا الہ نہیں کریں گے آپ بندگی الا ایاہ صرف اس کی کیا گو الا تامس سمجھ نعم من النفی والاثبات اتمز آئی نفی تے اثبات نفی اثبات چنہ اس پر مدن یعنی لا الہ یہ کیا گئی نفی الا اللہ کیا گو اثبات ففیہا دلیل على ان توحید لا يقوم الا على نفی والاثبات ولہذا یہ اتمز یہ دلیل توحید گشنی تو تم قائم یہ تم نفی تے اثبات یہ کرنے نفی العبادت اما سوى الله نفی کمی چی کرنے کہ رب اس وارا چھنے بے کام آبودی برحق و اثبات حل اللہ اور ثابت کیا یہ کرنے اثبات کمی کی کرنے صرف چھ اللہ تعالی صرف اللہ تعالی اس قدر عبادت کما سبق یہ پٹ پات کن گزرے ہو نمبر ترین پھر عظمت حق الوالدین مول اس ماج ہندی حق اچ عظمت کیا جو ربن کا سے جوڑی پانا سے جوڑی نا پانا سے تین نعم حیسو عطف حقہما علی حق پنس حق سے کرن عطف مذبا کیا واو واو کیا چھو آتفا وقضا ربك الا تعبد الا اياه وبالوالدين گو یہ بنون ما اتو پانس پٹن اتو کرنس پانس پٹ نعم وجاء في مرتبه الثانيه اور امس ہون دیم درجه گنی کی درجه پر گئے رب سین حق دیم درجه پر گئے مخلوق مز کم سین حق مالس ماجین تورم وجوب الاحسان الى الوالدين مالس ماج سے چھن حق یہ نخوال کی کہمونی شاید میں مالس ماج کین چنت پشاک یو دین نہیں یہ جانو من حق یہ جانو احسان سو کیا چھو انواع الاحسان بجمیع انواع الاحسان احسان ایک یم تی قسم چھ تم سری لانہم لم یخص نوعا دون نوع کیا جو ربن کرن کا خاص قسم بیان مثلا دپیا امی دجو بات امی دجو چائے امی دجو ناٹ امی دجو پالو یم و ربن ربن کیا ون احسان اور احسان چھ سان ہیرم درجہ سو نہ چوتر احسان چھ سان ٹاپک درجہ تاچن لمٹ سو چھ سپیسیفک نعم بے پوچھم تحریم حقوق الوالدین مالس ماجی نافرمانی ہز حرمت مالس ماجی نافرمانی ہز حرمت یعنی مالس ماجی دین نافرمانی کرنے کہیں آ مسئلہ سمجھ چلیں پھر اتنا کافی ہے سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک